متابعين حور وحوراء. هالمرة لا حور ولا حوراء اللي بيقول لكم hi، هالمرة أم حور اللي بتقول لكم hi. طبعا حور وحوراء في المدرسة وياي لهم بوكسين من مينيسو، فيلا نشوف. wow، شوفوا يا جماعة البوكسات. طبعا هم راح يجون متحمسين وراح يفتحون لكم ال packaging، لان انا ما اقدر افتح شيء. ننطرهم يوصلون ونشوف ال packaging معاهم. قلت الحين اطلع لكم ال box واوريكم. شوف ال box، جمال ال box. متحمسين تعرفون شنو داخل ال box؟ نطر شوي لين يجون حور وحوراء من المدرسة. جايبت لي شيء، تسوي شيء. High five. والله المتابعين يدرون انا موريتهم قبلك. شنو؟ يلا. المتابعين يدرون، انت ما تدرين. يلا. شو تتوقعين انت؟ فكري. لعبة. تعالي هني، تعالي خلتي حور بعد راح اسالها. شو تتوقعين؟ جايبت لها ايه. كاكاو. لا. العاب. لا. مينسو. لا، يلا توقعي. قولي لحظة. فكري فكري. سيفورا. تخيلي انه يكون سيفورا، شو تسوين؟ حور، ماما جايبت لنا شيء وقاعد تصور vlog واحنا ما ندري شنو هو. واي دلوعة، شنو هذا؟ شنو تتوقعون؟ جايبت لكم شيء، بس شنو تتوقعون؟ هو يا بقالة يا هدية يا ألعاب يا انا وايد تدري فيني، انا احب سيفورا وكذي. حتى أحب سيفورا skin care. Okay. ودي عندي لابسه لبس. ودي عندي الاحتياجات. يلا يلا حبيبي. جننتهم اول ما دشوا، هم يحبون شي حركات مفاجآت، شيء امبي امبي امبي. الناس المتابعين شيء كبير؟ شافوه. كبير؟ اي، كبير وثقيل. الناس شافوه وعرفوا، يدرون هم شنو، هم بس ناطرين ردة فعلك انت وياها. يلا خلي أمي. لا، طاولة. خلي أمي تيبة، تعالي. لحظة لحظة، نطري نطري، الحين مخي كذي. شلون مخك؟ أقلب. غلب؟ يلا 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 يلا. متحمسين؟ لحظة نطروا. ها، هذا يعني حماس؟ بروح حمام. يلا روحي. شنو هو؟ هم قاعدين لافين وجههم. جبت الاغراض. شنو تتوقعون؟ مينيسو. شنو تتوقعون؟ مينيسو. انزين، لنفرض انه سيفورا، شنو تتوقعون من سيفورا؟ ولو لنفرض مينيسو، شنو تتوقعون من مينيسو؟ سيفورا، العطر و make up و glossy كذي، يعني حق الوي اللي glossy يصير وجهك gloss كذي. حوراء شنو؟ أتوقع مال سيفورا ال skin care اللي أبي والعطر، ومينيسو أتوقع ماسكات وألعاب. ايوه، والسوالف. يلا بلف. لا نطلع. شو انت اعطيتيني في الشحن؟ افتح. ها؟ يلا فتشوا. شكرا يا سوسو، انت اعطيتيني في الشحن. شيلي، شوفي، شيلي شيلي حر، شوفوا الوزن. ثقيل ثقيل. مينيسو. والله مينيسو. ما تقدروا تفتحونه. شكرا يا سوسو، انت اعطيتيني في الشحن. ما طلع لي إياه. شكرا. وفيها ادراج ترى. هذا مينيسو. ايه، تخيلي. اول شيء. هذا يلا 3 2 1. شوف الثاني. ها حور، ايش رايكم؟ شوفها. ايش رايكم بالبوكسات؟ مينيسو مينيسو حركات، والله العظيم مينيسو عليكم حركات وفاجأتوهم. شوفي هذا يشال. اي، كلك. شوف كم درج عندك، واحد، اثنين، ثلاث. شوفي. وهذا حق اللي بعمر حوراء، تقدرون تطلبونه. ماما، انت ما تدري ايش كثر كنت ابي هذا. Wow، شوف البوكسات، هذا ال box. يا جماعة، حيل راح يصير. حور، شنو ردة فعلك على اللي يوصل لك انت وحوراء؟ انا وين سبخ. مال حواجب. كل الالوان، كل الدرجات حاطين لك. ردوا علي. من زارا. كبير، صغير، هذا. حلوين. حتى ال box نفسه حلو. حق skin care. يعني حق اليهال، تبون هدية gift حق بناتكم الصغار كبر حوراء، تقدرون تاخذون لهم هذا ال box، كل شيء فيه يجنن كامل. حق اللي بعمر حور، هذا ال box كل شيء فيه يجنن. اتوقع بلاشر. ماما، ايش كثر احب ميسو واحبك. حتى انا. امانة، ايش رايكم بال surprise؟ مو امان، ايش رايكم؟ مليون شكرا، مليون الف شكرا. شو تقولون حق من يسوق؟ شو تقولون له؟ يعطيكم العافيه، وايد احبكم، موا عليكم. Thank you مينيسو. اقوى شيء حق الكبار واليهال وكل شيء تلقون ماما، فيه. توقعت. هذا ال box وصل، موصلينه حق اغلب الناس، وللحين ما نزل بالسوق. يمكن احنا ننزل ال vlog وهو للحين ما نزل، فتروحون تسألون عنه بالمحلات اذا هو وصل ولا لا. أوريهم، ما وريتهم. يلا. لا، يشوقون. يلا. شوقون. أول شي شيء يا كل جماعة. يلا. كل شيء مال الحواجب. ندري، شوفوا، أول شيء هذا من فوق، شوفوا، أحب كذي معاه هذيلي، شوفوا، كل واحد كذي على لونه. المهم الردة الحين جاهزين بالإدراج. رقم 1، رقم 2، هذا مسكي، هذا في شيء داخله. عجيب، ترى الدرج خشب حلو. ها، في wow حق الظهر. شوف، هاي box البنات اللي بعمر حورائي عجيبين. انت ما تدري ايش كثر كنت احب هذيلي. وصلت. شوفي، كل يوم، شوفي، كل يوم احط لي gloss هني. ايوه، كشخه يعني. ها، شوفي، كل يوم احط لي gloss هني. كشخه. هذا خير. شوفوا شوفوا ال eye shadow ين. بوم بوم، شوفي، كل واحد لون. لا في تحطين. ريحة حلوة. شوفوا ال glittering هذا هذا عجبني. شوفوا لا. طريقة اللمعة مالتها شوفي تجنن. الازرق، شوفي كل ما له داعي تروحين الصالون، الصالون عندك هني بالبيت. صح. صالونك بالبيت، ميك ابك تلعبين هني بالبيت. تدري ميسون بدعين. طبعا حوراء تحب تتمكج مع رفيجاتها، فعشان شي وصل لها box مناسب حق تسوي ماما. المكياج. تدري ميسون مو مقصرين. اقوى ناس من يسوق، واحنا نشتري من عندهم من قبل. من وانا وانتم تدرون احنا كنا نشتري ونصور هالمن. من وانا عمري 8. طبعا box ك حور، شنو تعليقك على box ك؟ box ي نار، box ي كلها مال الحواجب اتوقع يعني اخذ. هم ال brand منزلين هذا ال box جديد، يعني شوفوا هذيلا. حق اللي كبري، لا واخذي. حق اللي باعمار حور. زين، شوفوا مثلا صبغ اظافر، الالوان، الوان واشكال، شوفوا. ودي ورد. هذيلا matte ال lipstick. هاي مو جبتي بالي. شوفوا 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 الجمال. انا ما اقدر ابطلهم لاني انا هم بصور vlogging حق تيك توك طبعا، عشان احمسهم هم التيك توك. وشوفوا. كم درج؟ الزوج الثاني كله حق الحواجب. كل درجات الالوان، شوفوا في كذي ايلاينر، ترى نصهم ايلاينر وحق الحواجب. يا جماعة، اختي واجد تحب ميك اب، تعشقهم. نظرة. وتشوفوا الدرج الثاني هذا منظرة. ال mirror. اخذه، بس انه انا دخلته وايد. إيه، okay عادي. هاي كله حق حواجب وايلاينر. انت تحبين ماي ماسكارا صايرة على حواجب وكذي. انا اول مرة بجرب من عندهم كذي، فاذا عجبني. فضروري ضروري ال box ات هذيلا، وتقولون شنو؟ جايين من طرف حور وحوراء، وراح يضبطونكم بكل شيء، خاصة اذا قلتوا من طرف حور وحوراء. من مينيسو. يلا، قبل نهاية ال vlog. وبس والله، bye. bye. لا تنسون like و share، subscribe، وضعوا جرس يوصلكم كل شيء جديد. قرب. bye. شنو؟ انا بقول bye هالمرة و bye. ما خلص. ما خلصت. قرب. تبي تقرب. قرب قرب قرب، bye.